ہسٹری میکر بلوچی۔ بلوچی ردانک ءِ پدمنتگی۔ میران، دراہ بات ئے۔ تو وتی نمدی ءِ تہا نبشتگ کہ من بگوشاں بلوچی ءِ ردانک چیا پدمنتگ؟ من و ناسرپد و نزانتکاریں مردمے آں۔ منی نز ءَ بلوچی ءَ ہچ رنگ ءَ ردانک پد نہ منتگ، بلکیں باز دیما شتگ۔ ایوکا منیر بادینی ءَ 80 ءَ چہ گیش گدار نبشتگ۔ غنی پرواز ءِ چنچو کتاب انت، حساب نہ بنت۔ ہر تاک و ماہتاک ءَ آزمانک، نبشتانک، رجانک ءَ سرریچ انت۔ یک زمانگے سالانی سال گوستنت، ردانکی کتاب دیما نیاتک۔ نوں ہر 6 ماہ ءَ رند پولکاری، آزمانکانی، نبشتانکانی کتابے چاپ و شنگ بیت۔ تو چون گوشئے بلوچی ءِ ردانک پدمنتگ؟ تو وتی نمدی ءِ تہا نبشتگ، نان فکشن، بزاں درکسہی لبزانک ءِ سرا ہچ رنگیں بلوچی ءِ کتاب نیست۔ نوکیں ردانک ءِ ہچ رنگیں تہری ءِ سرا نبشتانکی ہم پہ درمانی نہ گواہیت۔ من گوستگیں سال ءَ مزنیں شاہدربرجاہ ءَ ایم فل ءِ کلاس گپتگ۔ درکسہی لبزانک ءِ اے تہر، ریزمانک، نمدی نویسی، خاکہ نویسی، رپورتاژ مارا وانینگ بوتگ انت۔ بلے بلوچی ءَ اشانی باروا یک چشیں نبشتانکے نیست کہ اودا مردم وتی تن ءَ بپروشیت۔ اینچو کہ آزمانک شر و ہراب نبیسگ بوتگ، اے ازم، بزاں آزمانک ءِ ازم ءِ سرا دنیگا بلوچی ءَ پنچ کتاب چاپ و شنگ بوتگ۔ بلے یک چشیں نبشتانکے اشانی تہا مان نیست کہ اودا فکشن ءَ لیکہی، بزاں تھیوریٹیکل رنگ ءَ گیشینگ بوتگ۔ ہمے رنگ ءَ اینچکیں مزنیں زبان یا شرگداری ءِ سرا نیم شلونگ و ناسرجمیں ہشت کتاب نبیسگ بوتگ انت کہ مرچیگیں دور و زمانگ ءِ حساب ءَ ہچ رنگیں نوکیں گپ اشانی تہا مان نیست۔ غنی پرواز ءَ پنچ گدار نبشتگ، حنیف شریف و فضل خالق ءَ یک یکے، نذیر ناصر و اسلم دوستین ءَ یک یکے، سید و فقیر امبر ءَ ہم یک یکے۔ بید ءِ ڈاکٹر عبدالصبور ءِ کسہی لبزانک ءِ سندی پولکاری ءَ و غنی پرواز ءِ فکشن و آئی ءِ تکنیک ءَ دگہ ہچ کتاب نیست۔ تو گوشتگ کہ فکشن بیت، آئی ءِ سرا شرگداری ہم بیت۔ گدار کہ اینچو نویسگ بوتگ، گدار ءِ سرا لیکہی رنگ ءَ یک چشیں نبشتانکے من نہ گنداں کہ اودا مئے رنگیں تنیگیں نودربرانی ہوش ہمے ایمان کمے سلامت بہ بیت۔ ترا کہ من گپا دیستگ، تو کسا وار نہ دیئے۔ بلوچی تئی زبان انت، ایشی ءِ سرا پہر بہ بند۔ ترا ایشی حق ہم است۔ بلے راست بگوش، تئی گورا منیر بادینی و غنی پرواز ءَ ابید اشانی فکشن نویس و ہما انت کہ دگہ نیمگے چٹ انت و آزمانک آزمانکے نبشتہ کننت۔ انچو دیوانہیں راج ءِ نبشتہ کار باز گپ جناں، بلے نویسگ ءِ باریگ ءَ تپا گپتگ انت۔ یا ہمے عذرا دیما کار انت کہ مارا وہد نہ رسی۔ بیگاہ گرد و شپ ءِ نپس ءَ کدہاں کہ دیم پہ دیم بیت، چیا نہ گوشیت، چی نہ کنت، وتی آزمانک ءَ چیخوف ءِ آزمانک ءَ گوں ہمسر کنت۔ بقول ءِ راجندر سنگھ بیدی، باریں روسیاں جست کنگ بہ بیت، بلوچی ءِ آزمانک ءَ چینچک ءَ مٹ کننت کہ ناں؟ من شاعری ءِ گپ ءَ نہ کناں، ادا مارا مردم باز انت، بلے شریں شاعر حسابی انت۔ گوں تو دستبندی کناں کہ منا سرپد بکن، پرچا ما اینچو پدمنتگیں۔ تئی کستر میران۔ تو کمے گوشئے زار گپتگ ئے۔ ہیر، تئی میار نہ انت۔ سنگینیں وانوکاں اے گپ توریت کہ ما پرچا پشت کپتگیں۔ بلے لبزانک و پرمائش و زور ءِ کار نہ انت۔ انچو کہ مارا تب کنت ما نویسیں، انچو کہ مارا بودشت مان بیت، ہمینچو کارش بندیں۔ انچو زاناں ما ردانک نبشتگ، بس نہ انت؟ اگاں بلوچی ءَ ریزمانک نہ بیت، چے فرقے کپیت؟ اگاں رپورتاژ نہ بیت، زاناں کجام آسمان کپیت؟ اگاں گدار و آزمانک ءِ سنگینیں تبے دیما نیاتکگ، چی بوتگ؟ باید ہمینچو گوں ما است، ہمیشانی سرا گزران بکنیں۔ چوناہا اے راج ءِ تب ہم گزران ءَ گوں ٹہیتگ و وش انت۔ دنیا ءَ چوشیں بنجاہ و گل نیست کہ آہاں ہر رنگیں ردانک نویس پیدا کرتگ۔ اگاں بنجاہ ءَ پہ پرمائش کسے ءَ چہ کار گپتگ، آ کار ءِ ارزشت چینچک انت؟ ایشی ءَ تئی رنگیں وانوک شر زاننت۔ کار و ہما انت کہ نبشتہ کار ءَ چہ اندر ءَ سکین و جبزگی ءَ بہ پرمائیت۔ نی چیزے بیت۔ شعر ءَ گوں کہ مئے کتارسس بیت، دگہ مزنیں بارے ءَ کوپگاں زیرگ چے مانا داریت؟ ازم یا لبزانک ما نبشتگ ہمے ہاترا کنیں کہ کمے وتی ہستی ءَ دیما بیاریں۔ داں سے و چار مردم مارا بزانت۔ شعرے کہ شنگ بوگ یا گشندہ یے جنگ ءَ پد من نامدار باں، گڑا منا کجام درد ءَ زرتگ کہ من سجہیں روچ ءَ بننداں، بواناں ءُ گدارے نبشتگ بکناں؟ گدار وَ وتی جاہ ءَ، آزمانک ءِ نبیسگ ہم نندگ ءُ وانگ لوٹی۔ تو ماریو برگاس یوسا ءِ اے گپ لازم ونتگ کہ ردانک یا فکشن نبیسگ قدرتی ءُ ہدا ءِ نیمگ ءَ چہ بکشاتگیں بودشتے نہ انت۔ ایشی ءِ تہا ہنرمند بوگ ءِ ہاترا باز نندگ ءُ وانگ، ہنرکاراں چہ ہنر دربرگ ءَ پد نوں گامے ٹکت کنیں۔ روایرنند یا ڈنی کجام ہم ملکے ءَ کہ ردانک ءَ دیمرئی کرتگ، گڑا ترا زانگ لوٹیت پرچا؟ ما انچیں ربیدگے مردم ایں کہ ایوک وتی واسطہ زندگ نہ ایں، مارا مردمگری، دنیاداری، ہر رنگیں زمانگے ءِ ہیال دارگ کپیت۔ مئے زندمان ءَ مردم ءِ جند ءَ ہچ رنگیں پہ یکی نہ رسیت، بنندیت ءُ بوانیت۔ ردانک ءِ ہاترا وانگ ءُ نندگ ہژدری بیت، بلے اے کار ہما وہدی بیت کہ من وتی شوق ءُ حباں نز بیاراں ءُ وتی جند ءِ شوق ءَ وہد بدیاں۔ پدا ہیال بکن کہ ردانک یا لبزانک نبیسگ وت جتائیں تب ءُ شوقے، کسے پہ زور اے نیمگ ءَ آرگ نہ بیت۔ او ما بلوچانی یک تبے است، اگاں ردانک نویسانی دلبڈی کنگ بہ بیت، تاک ءُ ماہتاکاں پہ آئی ءِ ازم ءَ چندے تاکدیم ایر کنگ بہ بیت ءُ آئی ءِ شرف ءَ لبزانکی گل ءُ بنجاہ دیوان بہ کن انت، بگندے چندے مردم ردانک نبیسگ ءَ بندات بہ کن انت۔ پرچا کہ ما دیستگ کہ وہدے مزنیں فٹبال ءِ ٹورنامنٹ بنت، بازیں میتگ ءُ دمکے ءَ بازیں زہگے ءَ بول گون بیت ءُ لیب ءَ بیت۔ دنیگا بلوچی لبزانک ءَ لچہ کاری ءِ بازار سمبہیت۔ دومی شاعری ءِ میڈیم ہم باز انت۔ شعر زیت مہلوک ءَ روت ءُ سر بیت۔ شاعر زیت زانگ ہم بیت۔ ردانک ءِ بلوچی ءِ ٹریجڈی ایش انت کہ امبر سمین گوشیت، یک رندے گوادر ءَ ملا فاضل چوک ءَ من ءُ حنیف شریف ترگ ءَ اتیں۔ ما جی آر ملا دیست کہ جیونی ءَ روگ ءَ ات۔ حنیف ءَ گوشت، بریں واجہ ءَ جوڑی ءَ کنیں۔ من امبر سمین ءِ گوشگ ءَ پدا جی آر ءَ گوشت کہ واجہ اے حنیف شریف انت۔ ملا پسو دات، او بیٹا، من ایشی ءَ زاناں، اے باز وشیں شاعرے۔ تئی گورا کسہ اش انت، دنیگا ہم بازیں مردم کہ تاک ءُ ماہتاک واننت، ناماں چہ لازم آشنا انت، بلے نزاننت اے چی نویسنت۔ مزنیں شاعری مرچی ہم وانندگیں مردم ءَ لوٹیت، بلے بزاں یک ربیتے است کہ ناوانندگیں مردم ہم بند جوڑینگ ءِ ہنر ءَ زاننت۔ ردانک ءِ ہاترا وانندگ بوگ ہژدری انت۔ شعر دل ءَ چہ گرنچ دیگ بیت۔ کجا چہ رنگیں جاورے ءِ تہا ہم شعر گوشگ بیت کنت، بلے ردانک ءِ ہاترا نندگ ءُ وہد کشگ لوٹیت۔ بلوچانی گورا چوکہ وانگ ءُ وانگجاہاں روگ نوکی بنگیج بوتگ، ہمینچو کہ وانگ ءُ زانگ ءِ سفر شہار گیپت ءُ دیما روان کنت، ردانک نویسی ءِ ارزشت گیش بیت ءُ دیما جنزان کنت۔ پرچا کہ ردانک ءِ ماں دنیا ءِ سفر انسان ءِ شہری ءُ سیولائزڈ زندمانی ءَ گوں بندات بوتگ۔ یک راجے انچو شہراں آباد بیان بیت ءُ گیش وانندگ بیت، آئی ءِ گورا ردانک نویسی ءِ تب ہم گیش ءُ ترند بیت۔ میران، پرے گپ ءَ ناامیت مہ بو کہ بلوچی ءَ ردانک ءَ پرچا دیمرئی نہ کرتگ۔ کیت، بلے یک روچے کہ اے راج وانندگ بیت، بازیں تہرانی کتہ کاری ہم بیت۔ اے تب ءِ دیما برگ ءِ ہاترا ہژدری بیت کہ تاک ءُ تاکبند گیش ءَ چہ گیش ردانک چاپ ءُ شنگ بہ کن انت۔ آزمانک ءُ نبشتانکانی سرا گپ ءُ باوست بہ کن انت۔ داں ردانک نویسی ءِ دلبڈی بہ بیت ءُ آ وتی کاراں ارزشت بہ دنت ءُ برجاہ بہ داریت۔ چو کہ من ترا فٹبال ٹورنامنٹ ءِ مثال دات، پیسرا ہمینچو کہ شعری دیوان ءُ مجلس بوتگ انت، ہمینچو نوکیں شاعر پیدا بوتگ انت۔ بلکیں مئے بازیں شریں فٹبالراں کہ دیستگ کرکٹ ءِ لیبی ءِ بستار ودان انت، آ کرکٹ ءِ نیمگ ءَ اتکگ انت۔ من چو نہ گوشاں کہ چیزے ارزشت ءُ بازار ءِ مزن بوگ ءَ گوں مردم وتی اصل پڑ ءَ ءُ تب ءَ یلہ بہ کنت۔ نبیسگ یک تبے، شوقے۔ بندات ءَ مردم نبیسگ ءِ ارمان ءَ کن انت، بلے ہمینچو کہ وہد گوزان کنت، آ بہمندگ بنت ءُ وتی راہ ءِ تچک کنگ ءِ جہد ءَ کن انت کہ آہاں کجام نیمگ ءَ یا دست ءَ لیب کنگی انت کہ شرتر لیب کرت کن انت۔ چو ہم بیت کہ بازیں لیبیانی پیما بازیں نبشتہ کار بازیں پڑا یکیں وہدا شریں لیب کن انت۔ بلوچی ءَ عطا شاد ءِ شاعری بیت کہ کسمانک نویسی یا نبشتانک نویسی، یا منیر مومن ءِ شاعری بیت کہ آزمانک نویسی۔ ہمے رنگ ءَ انگریزی ءَ ٹی ایس ایلیٹ ءُ کولرج یکیں وہدا شریں شاعر ہم بوتگ انت ءُ شریں شرگدار ہم۔ دگہ گپے ہم دلگوش کن کہ شعر ءَ ناوانندگیں مردم اشکننت ہم، گوش دارنت۔ بلے کہ زبان ءِ وانگ ءَ نہ زاننت، بلے ردانک ءِ بہا زیرگ ءُ ارزشت ءِ گیش بوگ ءِ ہاترا باید ہمے بیت کہ زبان ءِ وانگ ءَ ہم بزانت۔ میران، لازم نہ انت ردانک ءِ پدمنتگی ءِ ردا تو منی جتگیں گپ ءُ مثالاں چہ دلجم بہ بئے ءُ دلجم بوگ ہژدری نہ انت، بلکیں مارا پکر کنگی انت، جیڑگی انت کہ پدمنتگی ما چیزے کم بوگ ءَ گوشگ ءَ ایں ءُ دیمروی گیش بوگ ءَ، گڑا یک برے پدا مارا وتی ہیال مٹ کنگ لوٹیت، پرچا کہ دیمروی چیزے گیشی نہ انت، آئی ءِ جوانی ءُ بدلی انت ءُ پدمنتگ بوگ چیزے نیستی نہ انت۔ خیر، یک برے ما ردانک ءِ دروازگ ءَ پچ بکنیں، بلے کہ ہر رنگیں، ہر تہرے ءِ تجربت کنگ بہ بیت، یک وہدے کئیت چیز کہ باز بنت، آہانی شری ءُ ہرابی وت گیش انت ءُ دیما کاینت۔ بلوچی لبزانک میزان میزان ءَ ساہ پر کنان انت۔ گدار، استین، ازم، آدینک، ہما تاکبند انت کہ ردانک ءِ تب ءِ پیداک کنگ ءَ چاگردے ساچان کنگ ءِ جہد ءَ انت۔ مزن شاہدربرجاہاں ایم فل ءُ پی ایچ ڈی کنگ ءُ کنائینگ ءِ ربیت ہم ردانک ءِ دیمروی ءَ جہد ءُ کوشستے کنان انت۔ ادا بازیں سندی کتاب ءُ پولکاری دیما کیت۔ نودربرانی تھیسز ءُ ریسرچ نویسگ ءِ ربیت ہم ردانک ءِ ہاترا نوکیں موسمے سمبہینگ ءَ تیار ءُ چاڑکہ اوشتاتگ انت۔ یا کہ بنجاہ ءُ گل ردانک ءِ جتاہیں تہرانی سرا دیوان ءُ سیمینار بکن انت، اے ہم پہ ردانک ءِ تب ءِ مہکم کنگ ءَ جوانیں گامگیجے بیت۔ نی تئی راج کہ جیڑگ ءَ انت کہ ردانک چیا پدمنتگ، تو ہمے بزان کہ درد ءِ سما کہ بیت، آئی ءِ درمان ءُ دارو ءِ بندوبست ہم کنگ بیت۔ آدگہ گپاں رندا جناں۔ تئی اے آر داد۔ تاکبند چمگ، تاکدیم 21، جولائی 2019۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔